مراد بی کہ کوارٹر فائنل ءَ تو رستے، باندا تئی میچ تئی بالی کمیونیکیشن ءِ گوما۔ آئی زی وتی شریں پرفارمنس پیش داشتگ، 117 رن بنائینتگ اور باندا تئی میچ پدا ٹی ایم آئی گوما۔ مرچی تو 157 چیز کتا، شمے زرے مورال کمو بلند بیتے، جوان بھی کمو مرچی بوسٹ اپ بوتگ۔ تو چی سمجھے کہ باندا تئی میچ شمے حقا بی یا شریں کرکٹ مارا گندگ کے یا بالی کمیونیکیشن میچ شمے گچی شتری میچ آئی لیب کتا، تو چی سمجھے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ ما وتی مہمانا کہ وتی وقت کشتا و آتکا میچ چارتا، من شکر گزار۔ اور باقی من دوئیں ٹیمانی مرچی شکر گزار و مبارک باد حقدار کہ ٹورنامنٹ مستریں ٹارگٹ اور پدا مستریں ٹارگٹ دوئیں چینج بوتگ ات۔ اے وشیں گپے۔ اور دومی دگہ ادا ہمے برو ما گروپ گروپ آنا بلے اوشن گیند خراب ہے۔ گیند خراب نہ، بریدہ بیٹسمین خراب ہے۔ حقیقت توکا اگر ما ہر پلیئر پوچھ داتا، منا تقریباً پوش کے سنگت گونا، گونڈی گونڈی ٹیمانی گونا، ریکوے اور سلمان الندور گونڈی ٹیم تعلق داری، پورا منی پلیئر چکر گونڈی ٹیمانی ہے۔ اور ما یہ شامی تو تک شما ہر ٹیم گراؤنڈ تو کرے سو پورا رفیق ہے۔ یہ سوچا مکرے کہ رفیق کو چکا چوکا جت کت کا، شما جت کت نہ کرے۔ مرچی رفیق اولی اور آؤٹ بو اور 160 ٹارگٹ میں دیما ہے۔ اور یہ گونڈوا ثابت کو دات منا، میں 100 ٹارگٹ چیز کت کرے، مطلب رفیق کی وڑے میں۔ اور مرچی میں کم فیلڈنگ بھی بہت خراب بوتگا، ما تقریباً پانچ شش کیچ یلہ داتگا، بولنگ میں بھی خراب بوتگا۔